بسم الله الرحمن الرحيم. جو راشد پہلوان سیہانی بلال پہلوان گرمانی چوٹ آباد کے تیار تھی وہ راشد آئے بلال پہنچی نا وچ ہاں ساری ہاتھ کھڑے کرو یار ایک بار چپ کرو ندیم پہلوان ندیم یہی بن ندیم پہلوان اے محبوب سیانی اے محبوب پہلوان سیانی جیو ندیم تے جیو محبوب شاباش شاباش جیو محبوب جیویں ندیم شاباش شیر دے بچے شاباش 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 میرے بچے شاباش کیا بات ہے ندیم جیویں محبوب سیانی شاباش میرے بچے شاباش میرے بچے شاباش شاباش میرے بچے کیا بات ہے جیویں ندیم پہلوان جیویں محبوب توجہ جمیل پہلوان گرمانی عرف کھوسا چوٹ آباد کے تیار تھی با مقابلہ دلبر پہلوان توسے دا چوٹ آباد کے تیار تھی وہ بسم اللہ کرو میرے بچے